خيرپور شهر جي ٽائون عملي جي لاپرواهي سبب شهر گندگي جي ور چڙهي ويو. نالين جو گندو پاڻي شهر جي مک گهٽين ۾ ڪاهي پيو، عوام لنگهڻ کان لاچار ٿي وئي. مليل ڄاڻ موجب ٽائون عملي جي لاپرواهي ۽ ڪن لاٽار سبب غوثپور شهر ۾ صفائي جو نظام درهم برهم ٿي ويو. شهر جي مک چوڪن، چوراهن ۽ محلن ۾ نالين جي صحيح کوٽرائي نه ٿيڻ ڪري نالين جو گندو ۽ بدبودار پاڻي شهر جي مک گهٽين ۾ ڪاهي پيو، جنهن سبب هڪ پاسي شهرين کي لنگهڻ ۾ سخت ڏکيائيون پيش اچي رهيون آهن ته ٻيو وري نالين جي گندي پاڻي جي بيهڻ سبب مختلف وبائي بيمارين جي ڦهلجڻ جو خطرو وڌي رهيو آهي. شهر جي سياسي و سماجي ڌرين ۽ civil society deputy commissioner Kandhkot کان مطالبو ڪيو آهي ته شهر ۾ صفائي جو نظام کي بهتر ڪرڻ لاء ٽائون عملي تي سختي ڪري شهرين کي مشڪلاتن ۽ وبائي بيمارين کان بچايو وڃي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.